مان ٻڌايان ٿو ته اصل ۾ مان هنن جو ڇا ٿيان. هي خبر ئي اهو جيڪو ويٺو اٿئي نه وڏيرو، اهو منهنجو ڇا ٿئي؟ ها ها جلدي ٻڌاء ته هي تنهنجا ڇا ٿين؟ هي منهنجو ابو ڀاء يعني وڏو ڀاء. اسان ٽئي ڀائر آهيون پاڻ ۾. ٺيڪ آهي، توهان پنهنجو ۽ هن جو شناختي ڪارڊ ڏيو. ها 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 هي ڏيون ٿو. ڪارڊ نه؟ ها. بابو ولد رمضان، وڏيرو واسو پٽ نورو جمعدار. توهان جا پيء ته الڳ آهن، پوء توهان ڀائر ڪيئن ٿيو؟ اصل ۾ ڇا آهي ته وڏيري سائين جا الاهي سارا پير، ڇو ته وڏا ماڻهو نه، اهي ڏکئي وقت ۾ ڪم اچن. اصل ڳالهه اها آهي ته ڪمدار جو مطلب آهي ته اسان جي ماء هڪڙي آهي، پيء ٻه آهن. بابو اسان جو ويڳو ڀاء آهي. ميڊم صاحبه! سڳن کان وڌيڪ پيارو آ. مٿي مهيني مٿي موڪلي ڇڏينداسينس. مٿي؟ ڪاڏي؟ هوائي جهاز ۾ دبئي موڪلينداسينس. اسان کي پيارو آ نه، ڀلي گهمي اچ. مون کي الائي ڇو توهان ٽئي ڀائر نٿا لڳو. مهانڊن ۽ ڪلر ۾ فرق آهي نه. هي ميڊم صاحبه! اها ڳالهه مشهور اٿو، جڏهن وڏو ريس ڄائو ته لائيٽ شم پئي ٻري. ۽ جڏهن ننڍو ڀوتار ڄائو، اهو توهان کي ته خبر آهي ظالم واپڊا وارن جي انهن ڌانڌلي ڪئي، ٻه ڪلاڪ لوڊ شيڊنگ، جيڪو اوندهه ۾ ڄمندو سو ته ههڙو ئي هوندو، باقي بابو، بابو جو پيء ٻيو آ. ٺيڪ آ، جي اهڙي ڳالهه آ، توهان کي فارم ڏيان ٿي، توهان فارم ڀريو. فارم توهان پاڻ ئي ڀري ڇڏجو، منهنجي آڱرين ۾ سور آ نه. ٺيڪ آهي، توهان فارم تي صحيح ڪري وڃو ۽ 10,000 روپيا جمع ڪرائي وڃو. ها ها صحيح به ڪري ٿو ڇڏيان ۽ پئسا پئسا جهڙا پنا ٻڪريون به ڪونه کائن. اڙي جمعدار روئين ٿو، ڦرڙيء جو آپريشن ڪرائي ويس. سائين مون کي ڏک آ ته توهان يتيم ٿي ويندؤ ۽ توهان کي يتيم خاني ۾ داخل ڪرائڻو پوندو. يتيم؟ اڙي ڇو؟ بابو مري ويو آ ڇا؟ نه صاحب نه، منهنجو چوڻ ٻڌ، تون يتيم ٿيڻ وارو آهين، يتيم. اڙي ڀلا امان مرڻ واري آهي ڇا جو مان يتيم ٿي. نه صاحب نه، توهان جي ڪراڙي به ڪونه مرندي، اها به قيامت جا تڏا ويڙهيندي. اڙي پوء ڪير ٿو مري جنهن جي ڪري مان يتيم ٿيندس. صاحب منهنجي ڳالهه کي سمجهه، ريشما جو پيء مرڻ وارو پوء جي مري ويو ته تون يتيم ٿي وئين نه. جمعدار، ريشما جي پيء سان منهنجو ڪهڙو رشتو آ جو مان يتيم ٿيندس. صاحب ريشما سان تنهنجو ڪو رشتو ڪونهي ڪو. ريشما جو توسان رشتو آهي ڀاء ڀيڻ وارو. او نه نه معاف ڪجو ڪوڙ ڪنهن جي پيء جو ناهي. منهنجو مطلب آهي ته ريشما توهان جي ڪنوار ها نه. آهي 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 ها. نه نه جمعدار چيائين اهو ته آهي. صاحب ريشما جي پيء جو ارجنٽ آپريشن آ. ڊاڪٽر چون ٿا ته ارجنٽ آپريشن ڪرايو 10,000 جي سخت ضرورت آ. ريشما مون کي چيو ته منهنجي وڏي ڀاء کان منهنجو مطلب آ ته پنهنجي وڏي صاحب کي چئو ته پنهنجي کيسي کي موچڙو هڻي 10,000 تان ڪڍي منهنجي پيء جو آپريشن ڪرائي ته مان تنهنجي صاحب سان شادي ڪيان. 10,000؟ مدار اهو سچ ٿو چئين ته ريشما مون سان شادي ڪندي؟ تنهنجي سر جو قسم صاحب سودو سستو اٿئي لکن جو مال ڏهين هزارين چريو ٿيو آهين ڇا؟ جي تو دير ڪئي ته ٻي پارٽي سامان کنيو ويندئي وارو ڪر ائين نه ٿو ٿئي ته تون ٻلي وانگر چپ پيو چپين. صاحب نانگ ٿو ٻولي ڄڻ جوڳي آ ڇا؟ نه جوڳي ناهي صاحب آ منهنجو نانگ کي ٻوليندو ڏوڪڙن جي پٺيون آ سمجهي ويو. هي وٺ 10,000. 10,000 ها. وڃ ها وڃي پوڙهي کي ماري اچ. منهنجو مطلب آ پوڙهي کي آپريشن ڪرائي آپريشن ڪرائي ۽ پوء منهنجي شاديء جو بندوبست ڪر ته هن سوني منهن تي موڙ ٻڌان. صاحب هڪڙي ڳالهه مان توکي ٻڌايان؟ ها ٻڌاء. پئسا ائين کيسي ۾ نه رکندو ڪر. باقي تنهنجي کيسي ۾ رکان. جو رشوت جي معاملي ۾ توهان سڄي صوبي ۾ بدنام آهيو، مشهور آهيو. اڙي ته پوء رشوت جا پئسا ڪٿي رکان نڀاڳا؟ صاحب مون واري کيسي ۾ رکندو ڪر، منهنجو کيسو سيفٽي تي سيف. وڃ جمعدار وڃ. وقت نه وڃاء، جلدي ڪر، پوڙهي جو سر چٽ ڪر ۽ منهنجي شاديء جو بندوبست ڪر. صاحب، تون هڪڙو ڪم ڪر، تون موڙ ٻڌي ويهه ته مان تنهنجي ڪنوار کي وٺي اچان، تنهنجو نڪاح ڪرايان، توکي پرڻايان، ها نه، ڀلي خوش ٿي، ڀلي خوش ٿي. ڀائو، ڪوڙ ڪنهن جي پيء جو ناهي. 55، 56، 57، 58، 59، 60، 61. ڇا ٿيو اٿس؟ ڇا ٿو ڪري؟ سرڪار ڪا خبر نه آهي، مون کي چئي ٿو ته تون ڳڻي، مان ته ڳڻي ڳڻي ٿڪجي پيو آهيان. مولا ڪر ڪي هن جا ڪم سولا. اڙي او بابو جا پٽ، بابو جا پٽ نه آهيان، مان پاڻ بابو آهيان. اڙي تون پاڻ بابو آهين اها ته خبر آهي مون کي، پر اهو اچ وڃ لاٿي اٿئي، گمراهه ٿيا اٿئي ڇا؟ نه نه گمراهه ڪونه ٿيا آهن، ايڏو وقت ٿيو آهي ماريو ئي ڪونه ٿا، يڪو مان کي گهمايو ڦيرايو پيو ٿا، رڳو منهنجي منهن کي ويٺا ڏسو، ڇو منهنجي منهن تي نرگس جي ڊانس به ٿي هلي؟ ڪمدار ڏسيس منهن تي نرگس جي ڊانس هلي ٿي ڇا؟ نه ٻڌاء نڪ تي لعنتي منهن ۽ ڊانس ها سائين هن جي منهن تي ته گل به وڇايا پيا آهن. ماريو نه مان بابي سان گڏ وڃي قبر ۾ برياني کاوان. بابو بنا بريڪ اسان تو تي هڪ ڪروڙ جي پاليسي رکي آ جيڪا تنهنجي مرڻ کان پوء اسان کي ملندي پورو هڪ ڪروڙ هڪ ڪروڙ سمجهي. اسان اهي پئسا مسڪينن ۽ غريبن ۾ ورهائينداسين جيئن تنهنجي روح کي ثواب. ياد رکو جيڪڏهن غريبن ۾ اهي پئسا نه ورهايو نه ته مان قبر مان اٿي هتي اچي پادر هڻندوسانو، اهڙا جوتا ٺوڪيندوسانو ۽ جڏهن مرندو نه ته اتي قبر ۾ به ڏنڊا هڻي اتان لڏائي ڇڏيندوسانو. ها. نه نه يقين ڪر اسان اهي پئسا غريبن ۾ ورهائينداسين ڇو جو اسان غريبن جا يار آهيون. انهيء ڪري ته ماڻهن ۾ خوار آهيون. اڙي خوارو! هاڻي ڊيگهه ڇڏيو. اهو مون کي ٻڌايو ته مون کي ڪيئن ماريندو؟ ٽنگ مان جهلي ڇڪي ڦيرائي ڀت ۾ هڻندو يا جلاب ڏئي تيڪائي تيڪائي ماريندو؟ هان؟ دل ته چوي ٿي ته ٺوڪيانس بس. ادا وڏيرا. جي ادا ننڍا وڏيرا. ٺوڪيانس بس ٺوڪيانس. نه اڙي نه بس نه هڻيس. بس هڻنديس ته ڪمپني واري ڇوريء کي شڪ ٿي پوندو ته هن کي اسان ماريو آ ۽ پوء ڪروڙ ڇا ٽڪو به ڪونه ملندو. ابا بابو بنا بريڪ تون ڇا ڪرين هاڻ پنهنجي مقصد جو موت چونڊ وڃ مقصد جو موت. پاڻهي وڃي مران. ها ها. جڏهن مون کي پاڻهي مرڻو هو ته پوء يڪو مون کي پاڻ وٽ ڇو ٽڪايو؟ فالتو ماڻهو هو الائي ڇا. اسان اهڙن فالتو ماڻهن جو فالتو ٽيم خراب ڪري ڇڏيو. ڇڏ پري بندوق ئي کنيو رڳو دادا. ٻڌاء ته مان ڪير هان؟ تون جاني جمعدار آهين. اڙي توکي ڪيئن خبر پئي؟ مون توکي تنهنجي پگهر ۽ ڌپ مان سڃاتو. ڌپ نه چئو جاني، ڌپ نه چئو. اسان پوليس وارن جي پگهر ۾ خوشبو هوندي اٿئي، خوشبو. ۽ ڪوڙ ڪنهن جي پيء جو ٿورئي. جمعدار جاني، ڪاڏي ويو هين؟ تنهنجي پيء کي مارڻ جو بندوبست ڪرڻ ويو هوس. نه نه نه، منهنجو مطلب اهو اٿئي ته مان پڻهين جي آپريشن جو بندوبست ڪرڻ ويو هوس. دوست کي منٿون ڪري ڪري پيرين پئي آزيون نيازيون ڪئي اٿمانس، تڏهن مون کي 10,000 ڏنا اٿس پڻهين جي آپريشن جي لاء. 10,000؟ ها ها 10,000 رپيا. تون ان سان پڻهين جو آپريشن ڪراء. دعا ڪر ته پڻهين جو آپريشن ڪامياب نه ٿئي. منهنجو مطلب آ ته آپريشن ڪامياب ٿئي، تنهنجي منهنجي پاڻ ۾ شادي ٿئي ۽ اسان وارو صوبيدار تنهنجي منهنجي شاديء جا لڏون کائي. ڪوڙ ڪنهن جي پيء جو ناهي. هي 10,000 آهن. ها انڌين جا. ها. 10,000 نه آهن باقي 3500 آهن. ڳڻ. تون ڪيڏو نه سٺو آهين جمعدار جاني. جيڪڏهن مان ايڏو سٺو هان ته منهنجي ٻوٿ تي آئس ڪريم هاري هيئن ڪر. منهنجو مطلب آهي ته ويهي منهنجو منهن ڏس ته اکين جي روشني وڌئي. ڇا؟ ڇا وري ڇا، دير نه ڪر جلدي ڪر شاديء جي تياري ڪريون ها.